شهر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس۔ اتنے دوروں خادم آباد تو آئے ہیں، کیوں آئے ہیں؟ کہ اتھے قرآن اچھا پڑھیا جانا ہے۔ جیسا سنیا سی ویسا ہی پایا اساں۔ اچھا، سبحان اللہ جی۔ یہ دیہاڑیاں نی جیڑی ضیافت ہے نا، ماشاءاللہ زبردست رہا ہے۔ اس وجہ سے پہلی ضیافت تساں نی طرفوں۔ انشاءاللہ۔ شریعت نا مزاج ہے کہ ایک مومن کی صحت مند اور طاقتور ہونا چاہیے۔ نبی علیہ الصلوۃ والسلام پسند فرمایا ایک کمزور مومن کولوں ایک صحت مند مومن کی۔ ودھی جاسی نا مہاڑا انشاءاللہ۔ پراٹھا، چاہ اور لسی آلا ساگ۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے جی سارے بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسن۔ سب سے پہلے سارے بھیناں بھراواں کی ماہ رمضان المبارک، کیونکہ اساں کی ایک دفعہ پھر ماہ رمضان نا جڑا بابرکت مہینہ آیا، اس نیاں جڑیاں نیک گھڑیاں ہیاں، او اساں کی نصیب ہونے آلیاں ہیاں۔ اج چاند رات سی ہے، تے ہن اج جڑی پہلی تراویح ہوسی ہے، اس واسطے تیار شیار ہوئی گئے ہاں۔ تیار شیار ہوئی تے تراویح پڑھساں۔ سب سے پہلی جڑی تراویح ہے نا، او اساں ڈڈیال پڑھساں آ۔ اس دفعہ اساں نیت کیتی اے ہے کہ اس جڑے سارے دوست احباب ہے کہ اساں قرآن شریف جڑا ہے نا، اس کی پورا رمضان وچ اساں سننا آ۔ ایک مسجد وچ نہیں، علیحدہ علیحدہ مسجداں جائی تے سنساں آ۔ اج جڑی مسجد ہے نا، او چوز کیتی ہے اساں جعفر آباد ڈڈیال وچ، جڑا سائیں نی بانی آلی سائیڈ ہے، ادھر اپنے پیارے دوست حافظ گلفراز صاحب، او تراویح پڑھاسن ہے۔ سو اج ادھر جلے ہاں، جلدی جلدی، لیٹ ہونے پے ہاں۔ فٹافٹ میں ریڈی ہوئے ہاں، گیا ساں ڈڈیال، فٹافٹ آئے ہاں، تیار ہوئے ہاں، نہائی دھوئی تے کپڑے شپڑے استری تے کونی ہوئے سے، فٹافٹ سارا لائی کندے استری سے بغیر لے، اور ٹوپی شوپی لائی تے ہن جلے ہاں جی اساں تراویح پڑھنے واسطے۔ مولوی ادیب صاحب ہوراں نال جاساں، انہاں کی چاساں آ۔ سو دعا تے ایہہ کرساں کہ جی اے جڑا پورا رمضان نا مہینہ ہے نا، اے اساں کی اس طرح اساں اسی عبادت کراں آ۔ سارے بھیناں بھراواں اگے ریکویسٹ ہے کہ سارے بھین بھرا وی روزے رکھسن اور جڑیاں اے ماہ رمضان نیاں بابرکت گھڑیاں ہیاں نا، اس نے سو بھرپور فائدہ اٹھاسن ہے۔ 7 بجی تے 17 منٹ ہوئی گئے اور 8 پورے بجے تو جماعت ہے۔ سو جلنے ہاں جی، ہن اساں جماعت شماعت ادا کرنے ہاں۔ اسے ویڈیو تساں کی سحری نی روٹین دسنے ہاں کہ اج اساں سحری کس چیز نال کھاساں اور کیا حساب کتاب سی۔ گھر وچ کوئی بندہ کونی آ، کیونکہ سارے گئے ہوئے، کوئی دعوت ہے ڈڈیال، ادھر گئے ہوئے، میں کلا ہی سا گھر اور ہن دروازے شروازے کی تالا لائی تے پھر جلنے ہاں جی اساں سدھے مولوی کی پک کرنے ہاں اور سدھے جلنے ہاں ڈڈیال، تراویح پڑھنے ہاں اج پہلی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت بہت مبارک۔ خیر مبارک جناب، خیر مبارک۔ اور سناؤ؟ اج پہلی تراویح اساں تساں کول پڑھنے آئے ہاں، اسپیشل۔ بڑی مہربانی جناب، اس نے مفت نا شکریہ۔ قرآن پاک؟ جی الحمدللہ۔ چلو جی، اور زہیر صاحب بھی ساڑے نال۔ کیا حال ہے؟ ٹھیک ہے جی۔ باقی پھر تراویح پڑھی کنے آں، اس تو بعد پھر تفصیلی گپ لانے آں مولوی ہوراں نال وی، باقی سارے نال وی۔ کتنا ٹائم رہنا ہے تراویح کی؟ بس ٹائم تو ہوئے گا۔ چلو۔ اتھوں تساں دسی کرو اندر عوام۔ 2 hours later. ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ کیسا جناب کچھ؟ حافظ صاحب، جیسا سنیا سی ویسا ہی پایا اساں۔ اچھا، سبحان اللہ جی، بس ایسے ماشاءاللہ، مزہ آئی گیا۔ سبحان اللہ، بس اللہ پاک جی قبول کرے بس۔ آمین، آمین۔ تے باقی یہ کہ تھکے تے نہ زیادہ؟ نہ، نہ، اساں تے آنے سے ہور آرام نال، پر ہور آرام نال۔ اس وجہ سے اساں اتھا آئے ہاں، اساں گھنٹہ لائی سوا گھنٹہ۔ 9 پورے شروع ہوئے سے ہاں، 8 پورے، سوری۔ تے 9 بجے 22 منٹ ہوئی گئے۔ ہاں، 9 بجے 22 منٹ ہوئی گئے۔ سمجھ گئے۔ ٹھیک ہے، ٹھیک ٹائم لایا۔ زبردست، ویسے کس طرح ہونا چاہیے، اس میں کیا آخنے ہو؟ زبردست، ماشاءاللہ، اس طرح اساں بھی اس طرح سکون اچ رہے۔ زبردست۔ بندہ تراویح پڑھے تے پھر تراویح پڑھے نا۔ ہاں، مزہ اچھا ہے۔ مزہ بھی اچھا ہے۔ میں یہ آخنا کہ بندہ آہستہ بھی پڑھے نا، پھر بھی اتنا ٹائم نہیں لگنا۔ یہ گل ہے۔ کیونکہ بندے سمجھنے کہ اساں تھوڑا تیز پڑھساں، جلدی مکسی۔ کچھ بھی نہیں ہونا۔ نہیں، نہیں، اتنا فرق نہیں پینا۔ زیادہ زیادہ 5، 7، 10 منٹ فرق پیسی بس۔ اس تو زیادہ نہیں پینا۔ بالکل، بالکل۔ اور تساں کی مزہ آیا کوئی؟ بڑی دوروں آئے جی۔ آپ سب بڑا ٹائم کڈیا۔ سوہنا پڑھیا نے، ماشاءاللہ، خوبصورت پڑھیا نے۔ مولوی صاحب، کیسے ہو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ السلام علیکم، ٹھیک ہو چاچا؟ السلام علیکم، ٹھیک ہو؟ مبارکاں مین رمضان دیاں۔ تساں کی مبارک، تساں کی چاچا مبارک۔ اسلام نے بسنے والے مسلماناں کی یہ مہینہ بڑا بابرکت اور مبارک مہینہ ہے، بلکہ بخشش نا مہینہ ہے نا۔ یہ گل ہے۔ تے اس نے وچ جتنی بھی کوشش کیتی جائے نا کہ اپنی حاجات اللہ نے سامنے پیش کیتی جائے، اپنے گناہاں تو استغفار کیتا جائے۔ آیت مبارکہ تے بے شمار ہی رمضان نے حوالے نال بھی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شهر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس، کہ رمضان نے مہینے نال قرآن نی خاص نسبت ہے اور رمضان المبارک نے مہینے وچ قرآن کی نازل کیتا گیا اور اس نے وچ لوکاں واسطے ہدایت ہے۔ ہدایت۔ اس طرح قرآن نی آیت نا مفہوم ہے نا۔ ماشاءاللہ۔ کہ رمضان وچ قرآن کی پڑھنے نی، زیادہ سے زیادہ تلاوت کرنے نی اور پھر سمجھنے نی کوشش کیتی جائے۔ آمین۔ اس نا مطلب اساں خوش قسمت ہیں کہ اساں کی ایک دفعہ پھر رمضان ملی گیا۔ خوش قسمتی بھی ہے، پھر اساں آئے ہیں مسجد جعفر آباد وچ۔ ماشاءاللہ، اسپیشل۔ اتنے دوروں خادم آباد تو آئے ہیں، کیوں آئے ہیں کہ اتھے قرآن اچھا پڑھیا جانا ہے۔ پچھے دو سامع موجود ہیں اور ماشاءاللہ بڑی احتیاط نال قرآن سنایا جانا، اور حافظ صاحب بھی بڑا ماشاءاللہ ٹھہری ٹھہری تے سنانے، لفظ با لفظ قرآن نی سمجھ اچھنی ہے۔ بھینو تے بھراؤ، تراویح شراویح پڑھی تے آئی گئے اساں ہن ماسٹر شیف پر۔ مولوی صاحب کیسے ہو؟ جی جناب، اللہ نا شکر۔ مبارکاں ہوئن رمضان نیاں۔ مبارک جناب۔ مولوی ہوراں نا ایک اصول ہے، تساں کی پتہ ہے نا، مولوی دیب ہوراں نا، کہ ماہ رمضان وچ ضیافت جیڑی ہونی ہے۔ 30 دن نی۔ ضیافت ساری مشہور ہے۔ مولوی جی، کیا گل ہے؟ الحمدللہ۔ تے پہلی ضیافت کیڑے علاقے چ؟ پہلی ضیافت ماسٹر شیف پر۔ ماسٹر شیف پر۔ اساں اس وجہ سے مولوی ہوراں نے سے کوئی بابرکت جی ضیافت کرنا چاہنے جی، ساری 30 مہینیاں نی، 30 دیہاڑیاں نی، اساں نے 30 مہینیاں نی آنا، تے 30 دیہاڑیاں نی جیڑی ضیافت ہے نا، ماشاءاللہ زبردست رہے۔ اس وجہ سے پہلی ضیافت تساں نی طرفوں۔ انشاءاللہ جناب، ہن دسو کیا کھاسو پھر؟ میں تاں سوچی کہ گرل برگر، باقی انہاں نہیں پتہ ہے۔ ادھر کیا؟ گرل برگر کری اوڑو بس۔ تساں نا شیف؟ مولوی جی؟ یہ سارے گرل ہی، ماڑا بھی گرل ہی جانا۔ پھر ٹھیک ہوئی گیا، نال فرائز ہی کری اوڑو۔ ہاں، فرائز ہی کری اوڑو۔ تے ماڑے لئی ٹماٹر نہیں پانا۔ نالے تھوڑا جہا جلدی جے جانا ہے۔ آہو، اساں اج جانا ہے جی جم وچ بھی۔ تے انہاں کہیا تھوڑا جلدی۔ ٹھیک ہے جناب۔ باقی اس تو بعد اساں جم بھی لانی ہوئی ہے۔ اج لاساں یا اج خالی؟ اج داخلہ کنساں تے کوئی جم شم چیک شیک کرساں یا۔ اسپیشل آئے شعیب صاحب بھی۔ بعد وچ اج داخلہ ہے۔ اج داخلہ کنساں۔ کاپیاں کتاباں کل کننیاں ہوئیاں، کل دیہاڑی۔ ماشاءاللہ، برگر آئی گیا۔ مزے نے برگر؟ مزے نے؟ زہیر صاحب، مزے نے؟ ماشاءاللہ، مزے نے برگر جی۔ نال گرل برگر ہے اور ماشاءاللہ کہ انتہائی ٹیسٹی ہے۔ ماشاءاللہ۔ سواد آئی گیا۔ یہ گل ہے۔ مبشر۔ پتر مزہ ہی آئی گیا۔ تے نال ادھر مسالہ فرائز۔ حافظ صاحب۔ جی جناب۔ کہنے جم لگسی ہے پھر؟ انشاءاللہ۔ پورے روزے تیار ہو ساڑے نال؟ تیار ہیں۔ میں تو مولوی ہور پکے ریڈی ہاں، ہن پتہ نہیں تساں لاسو یا نہ لانے۔ انشاءاللہ۔ مولوی جی ریڈی پھر پکے جم وچ؟ انشاءاللہ۔ شعیب صاحب ریڈی؟ ایڈمیشن ہوسی آ ہن۔ باقی بھینو بھراؤ آ گئے جی، جم وچ چیک کرو۔ آیا ہے، آیا جی، باڈی گرماڑی ہوئی زیادہ۔ ظہیر۔ کوشش کرنی چاہیے۔ ظہیر صاحب، آیا جی باڈی۔ کوشش کرنی چاہیے۔ مزہ آئی جاسی اگر یہ جی باڈی ہوئی جاتا ہے۔ چلو کوشش کرنے ہیں۔ السلام علیکم۔ کیسے ہو؟ اچھا، ساتھ وزن چیک۔ کتنا تھا؟ کتنا، کتنا، کتنا؟ اللہ، اللہ، میں چیک کرنا ہے، میں چیک کرنا ہے۔ سب سے پہلے کتنا ہوسی ہے؟ بہت تساں اندازہ لاؤ۔ 55 تے ہوسی نا۔ جی، 50 آکھ۔ 54۔ 54، جنہاں چوں ادھا کلو کڈی اور جتیاں شتیاں دے پچھے 53 کلو۔ تساں جاؤ شیخ صاحب۔ میں تو نہیں آئی سکتا۔ اچھا، اچھا، اچھا۔ 99۔ کھانا پینا ہے۔ باقی بھینو بھراؤ آ گئے جی جم وچ، جم وچ۔ ادھر ساریاں جم تے ماشاءاللہ زبردست ہے۔ نویں جم آئیاں۔ ادھر مولوی صاحب اور کوئی ایڈمیشن نے بارے چ معلومات کنے پہ کوئی۔ مولوی جی، ایڈمیشن ہوئی گیا؟ الحمدللہ، انیس بھائی نال کافی پرانی فرینڈشپ ہے اور انہاں نے مزاج تو بھی اساں واقف ہے، انہاں نال اساں اچھے طریقے نال چلی گنساں آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کل صبح پھر کتنے بجے؟ کل انشاءاللہ نماز تراویح تو فوراً بعد۔ تراویح تو بعد انشاءاللہ اساں نی روٹین ہوسی ہے رمضان وچ کہ اساں جم لایا کرساں۔ اگے جیڑی مثال دینے سے او صحت مند مومن دا، او کیڑی دینے سے او؟ میں اگے میں آنا سا کیمرے مثالاں بے شمار ہی ہیں، کیونکہ شریعت نا مزاج ہے کہ ایک مومن کی صحت مند اور طاقتور ہونا چاہیے اور فٹنس نا خاص خیال ہونا چاہیے کہ نبی علیہ الصلوۃ والسلام پسند فرمایا ایک کمزور مومن کولوں ایک صحت مند مومن کی۔ ماشاءاللہ۔ تو اس وجہ سے اساں فیصلہ کیتا، اساں ہن جم سٹارٹ کرساں یا پکی۔ تے ادھر چھوڑو، پہلے وزن اپنا چیک کرو یار۔ 99۔ ہاں، وزن چیک کرنا ویسے، 99 ادھر آ۔ او کڈی گنساں اساں، کاٹا کڈی گنساں۔ یہ 90 سے اوپر ہی۔ 93 دا سمجھی گنو، 3 کلو نا سامان آ، 90 کلو۔ تساں کون گئے سی حضرت؟ میں گیا سا۔ کون چیک کون کیتا؟ کیمرے نہیں آکھ نہیں تساں تکیا۔ 91۔ مطلب تساں وی کلو نا سامان لایا وا، 90، 90 دوویں بندے۔ ادھر 89 دا، ادھر 40، 53۔ بدھی جاسی نا مارا انشاءاللہ۔ آنے بدھی جاسی ہے۔ 5 hours later. صبح صبح ٹائم ہوئی گیا جی 4 بجے تے 7 منٹ نا، سحری نا۔ سئی گیا سا، ویسے ماری مرضی سینے نی کونی سی ہے، لیکن سئی گیا سا۔ اٹھنے آں، اٹھی تے تکنے آں کہ کیا کچھ سحری وچ بنتا وا۔ پھر تساں کی بھی نال دسنے آں، اج پہلی سحری ساڑی کی جی ہو رہی ہے۔ اٹھی گیا ساں جی اور ہتھ منہ دھوتا آ، مڑی کھانے نے ٹیبلے پر آ گیا جی پراٹھا، چاہ اور لسی آلا ساگ۔ تے نال میں کوئی ولاگ تکنا سا آ۔ یہ چاہیے روٹی آئی گئی تے میں چلو اس کی پھر رکھی اور میں آپ روٹی شوٹی کھانے آں، سحری کرنے آں۔ اج آلی سحری جیڑی ہے اس پر اتفاق کرساں، کیونکہ پہلا پہلا دیہاڑا ہے، تکنے نا کہ اس سحری پر، یہ جی سحری پر گزارا ہوئی جانی ہے، کیونکہ ماڑا پراٹھا تے ساگ جیڑا نی فیورٹ ہے۔ جدوں ساگ بنتا ہویا تے پراٹھا نال میں پکا کھانا ہونا آ، تے نال چاہ، چاہ تے میں ہمیشہ پکی پینا ہونا آ۔ اج آلی سحری اسے پر اتفاق کرنے آں، تے انشاءاللہ کل آلی پر تھوڑی جی تگڑی افطاری سحری کرساں آ۔ سو کھانے پینے آں، تے ٹائم آئی تھنک ہوئی گیا جی 4 بجے تے 23 منٹ، اور 4 بجے 56 منٹ روزہ بند ہونا ہے۔ باقی سارے کھائی رہے، دوئے اندر سارے کھائی رہے۔ ماڑے اٹھنے سے پہلے پہلے سارے سحری کری گھندی سی ہے، صرف میں رہنا سا۔ انہاں سوچیا ہے کہ لیٹ آتا اساں، چلو سحری کری گھنے آں، یہ بعد ہی روٹی تے کری گھنسی۔ السلام علیکم، مبارکاں ہوئن۔ خیر مبارک، تساں کی مبارک ہوئے۔ خیر مبارک، سحری کری رہے ہو؟ سحری کری رہے ہیں جی۔ ہاں، ماڑے نال جے سحری کرنے ہو تے آئی جاؤ۔ نہ، میں تو کری رہیا ماشاءاللہ، ہن کپڑے استری ہوئے سے۔ ٹھیک ہے۔ تے ہن جیڑا نا نماز واسطے مسجد وچ تیاری کیتی ہوئی۔ چلو صحیح ہے، چلو تساں تیاری کرو، تے میں چلیاں سحری کری کنے۔ بیٹری شیٹری چاہیے نا۔ بس صحیح ہے۔ تے کپڑے چینج کرساں ماشاءاللہ۔ تے پھر اس تو بعد روزہ بند کری نا۔ جی، تے جی۔ پھر مسجد وچ۔ تو بجی گئے ابو؟ جی ہاں، بالکل جی، روزہ بند کری گھندا ماشاءاللہ۔ زبردست، صحیح کیا؟ اذان ہوئی گئی ہے، تے پھر ظاہر ہے اپنا روزہ بند، اج پہلا روزہ جی، ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ ہن صحیح تو بجیا۔ چلو جی، باقی بھینو بھراؤ، اساں وی روزہ بند کری کنے آں۔ میں کتا وی سارے نال نال آ، چل اندر آ جا، ادھر جا ٹھیک۔ کون جانا پیا؟ باقی بھینو بھراؤ، اذان شذان ہوئی گیا تاں ہن بلے بلے مسجد نی تیاری، بلتھی مسجد۔ تاں اساں او پار سامنے جانا ہے، اتھا جتھا لائٹ بلی پئی، اتھا مسجد ہے ساری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مسجد ماشاءاللہ بلتھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فائنلی سارا کچھ ڈن ہو گیا، سحری بھی کری کندی، نماز بھی پڑھی کندی، قبر پر دعا شعا بھی منگی کندی ہے۔ اور ہن آئی گیا ٹائم سینے نا، کیونکہ راتی کوئی ڈیڑھا گھنٹہ ستا ہوساں، اتنا زیادہ ستا کونی آں۔ سو جیڑی اے روٹین ہے، ہن تقریباً رمضان پورے وچ اس طرح ہی روٹین رہسی ہے، کیونکہ میں قرآن شریف بھی پڑھی کندا سا پہلے حال، کیونکہ ماڑی مرضی ہے کہ اس رمضان وچ پورا قرآن شریف مکایا جائے۔ نماز صبح ٹائم ایسا ہے، تھوڑا زیادہ پھر قرآن شریف پڑھیا آ، تے پھر ہن جلساں آ، سیساں آ، اور سینے سے بعد اٹھساں آ، تے پھر جانا آ کہ ایک بھائی ہوراں پیسے بھیجے، جیڑا راشن ہونا آ رمضان شریف وچ جیڑے مستحق افراد ہے، انہاں واسطے راشن نا پیکج ایک بنوانا آ، تکنے آ، لسٹ بنوائی تے پھر پتہ کرنے کہ کیا کچھ حساب کتاب بننا آ راشن وچ، اور پھر پیسے آئے وے، اور پھر اس تو بعد راشن کنا آیا تے نال پھر ایک دو دیہاڑے وچ چاہیدا جیڑے مستحق بندے انہاں اگے راشن پہنچانا آ۔ سو اے جیڑا سلسلہ ہوسی نا، اے صبح ہی اٹھی دا ہی ہوسی، اے نیکسٹ ولاگ وچ۔ سو اے جیڑا ولاگ ہے اتھے ہی اینڈ کرساں۔ امید کرساں کہ تساں کی اے ویڈیو پسند آئی ہوسی ہے۔ پسند آئی ہوئے لائک اینڈ شیئر لازمی کرسو۔ انشاءاللہ ہن سینے آں تے تساں کی نویں ویڈیو نال ملساں۔ تب تک دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔